بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید کرنے جی سارے بھیناں بھرا خیری نال ہوسو، جتھے رہو خوش رہو، آباد رہو، اپنا خیال رکھو، اپنی ماں باپ نا خیال رکھو جی۔ تساں تکنے جی پٹھواری ولاگ۔ اگر ساڑی ویڈیو تساں چنگیاں لگیاں تے ساڑے چینل کی سبسکرائب کری کنے تے نال ہی نال بیل آئیکن پر کلک کری کنے۔ اج جلے آں جی کم نکا موٹا تے اور گراں شاں وی اپنا دساں۔ ساڑے گرائیں نا ماحول شول وی ماشاءاللہ جی ہن پلائیاں شیاں پھٹنیاں پیاں، بڑا سوہنا تے خوبصورت ویو شیو اسنا پیا۔ اچھا ہن اگے جلے آں تے اور نال نال تساں دسنے آں جی۔ اے وا جی، اے ساڑا گراں وا جی۔ اس ٹائم اساں پورے وچ کھلتے آں، مطلب جنگل جس طرح آنا ہے۔ فی الحال تاں جنگل شنگل اتھے سوا ہوئی گیا۔ اے تکو اپروں، اے کچھ بندیاں ڈنگر شنگر ہوئے کھولے، ڈنگر چرانے پے۔ تے نال سامنے ایک سوسائٹی لوی ہے جی، سوسائٹی نا کم شم جاری ہے اس پاسے۔ ٹھیک۔ آپ 2 دن میں ایک توڑتے ہیں؟ ہاں، عمر کا تقاضا ہے نا۔ یہی بات ہے۔ گھر جائیں گے؟ اچھا۔ اے تکو جی اس گڈی آلے نی حالت۔ سارے او پچھے بندے کم کرنے سے، انہاں ساریاں پر اس بندے توڑ پائی۔ یارو کوئی بندے نے پتر بنو۔ ٹھیک ہے، تساں کول گڈیاں آ گئیاں یارو، جس طرح وی آئیاں باڑیاں شاڑیاں بیچی تے، پر یار انسان نے پتر بنو۔ انہاں ساریاں بن انہاں چارے مزدوراں پر اس بندے مٹی پائی۔ تے ہور کئی لوک اس طرح دے فیشن کرنے، ڈیزائن کرنے تے گڈیاں نی تباہیاں کری چھوڑنے۔ یارو ایسے کم نہ کرو، مہربانی کرو یارا، پتہ گڈیاں تساں کول آ گئیاں۔ اے جی اساں ہن پہنچی گئے آں، ٹریکٹر شے لوا لے، اساں ویلے نال پہنچی گئے، ہالے کم شروع نہیں ہویا فی الحال۔ اے سامنے ساڑے دوئے مسیرے جی، بڑے مسیرے بیٹھے، انہاں نے کوٹھے چڑھ تیار ہوئی گئے لنٹر پہ۔ انہاں نے، اے مسیرے ساڑے، اے انہاں نے گھر اے لے مکان۔ ڈرم بھرنا ہونا پیا جی۔ سٹارٹ ہوئی گیا جی۔ اے دڑا ہونا بس۔ نال سیمنٹ ہور منگوایا ہے لانے پہ۔ ادھی ادھی بوری پانے پہ جی۔ تے اگے۔ ریتے آلے پائی یار۔ اے وے جی دو ٹھیکیدار جنے جی۔ اے وے کہنا اس مکاناں شاناں نے تے اے وے جی اس مشیناں نے دو ٹھیکیدار ہے جی۔ اے مشین ٹھیکیدار، ہاں جی۔ اے جی بھرنے پئے فی الحال کنے۔ اے تکو ٹھیکیدار ہال، اے نیندر پوری کرنے پئے۔ چنگے ٹھیکے کنسو، سوہنے ستھرے۔ تے سارا پئی گیا ہن۔ اے بس تھوڑی جئی جا رہنی وچ، اور سارا پئی گیا۔ امید کرساں جی ساڑی اج آلی ویڈیو تساں چنگی لگسی۔ اگر چنگی لگی تے ساڑے چینل کی سبسکرائب کری کنے تے نال ہی نال بیل آئیکن پر کلک کری کنے۔ یار زندہ تے صحبت باقی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔